Cadet College Petaro mein All Pakistan Bilingual Declamation Contest June 1 All Pakistan Takriri Mukabla Takriba Munkat Kaiwei Takriba mein Mehmani Khastur Governor Sindh Imran Ismail Shirkat Kai Takriri Mukabla mein Hisso Uthala Pure Mulkaje Cadet College and University Ai Sarkari Tode Gair Sarkari College and Ai School and Shagirdan Hisso Varto Ai Pehji Takriran Doran Mulkaje Kayam Lai Khidmatu Sar Anjam Dindar Qaid Azam Muhammad Ali Jinnah Allama Iqbal Sir Sayyid Ahmed Khan Ai BNG Khidmatun Ke Sarayo تقریری مقابلے میں پہرے بے ایں ٹی پوزیشن کھٹندڑ شاگردن کے گورنر عمران اسماعیل ایں پیٹارو کیڈٹ کالج پرنسپل بارا منتا ایوارڈ انعام ایں تعریفی لفظن سان نوازیو ویو تقریب کے خطاب کندے گورنر سندھ عمران اسماعیل شاگردن پارا کائل تقریرن کے سارائندے چیو تو پاکستان میں تعلیمی نظام بہتری طرف ودھی رہیو آہے کیڈٹ کالج پیٹارو ایں انجے استادن جو تعلیمی سرگرمیوں تعریف جوگیو آہن سندن چوڑ ہو تو وفاق ملک میں بہترین تعلیمی ادارہ وفاقی حکومت جی اہم نکتر میں شامل آہن پیٹارو کیڈٹ کالج سا سہکار جاری رہن دو حیات میرانی آن لائن انڈسٹری وی جام شروع سبسکرائب آن لائن انڈسٹری وی اینڈ کلک دا بیل آئیکن فور دا لیٹسٹ اپ ڈیٹ Keep watching online in this TV.